صل على سيدنا ومولانا اللهم اجعل حبك أحب الأشياء إلي واجعل خوفك أخوف الأشياء إلي واقطع عني حاجة الدنيا بالشوق إلى لقائك. وإذا أقغرت أعين أهل الدنيا من دنياهم فأقرر عيني من عبادتك. محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا. اے اللہ اپنی محبت کو میرے لیے ہر چیز کی محبت سے بڑھا دے. مجھ میں اپنا خوف ہر چیز کے خوف سے زیادہ کر دے. دنیا کی ہر طلب پر اپنی ملاقات کا شوق غالب کر دے. اور جب تو دنیا والوں کو ان کی دنیا سے ٹھنڈک دے تو میری آنکھوں کی ٹھنڈک اپنی عبادت میں رکھ دے. آمین. محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله. اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا